ده یالخدا نومی تالش اینترنشنال تیوی حرمتینه تماشا کن درود به شما هر وقتیان بخیر امروزنه برنامه ده تالش از زبانی گلای آلیمون یعن استادون کو چما قنقه استاد احسان شفیقی چه ایرانی اردبیلی تالش منطقه ده درود با تموم به شما و خش و من بشته تیوه یول و مهربان خدا نمیندمشتن گپیون شروع کردینه شتان سلام و ایرودت تقدیم میکنه و عزیزه کسانی که به تلوش اینترنشنال تلویزیون گوشه دادن و چه برنامه تعقیب کردن شما کو تشکریم کردینه که من دعوت کرده که به برنامه دا شرکت بکنم و حضورم ببو امیم هسته که کاموین اطلاعاتی که هستمه و شما تلویزیون دیاکان رو به کوبومای شما اختیارانده قرار بدم و امیم هسته شمع مقدسی که روشن نکرده همچنان روشیم بمانده شما وسیله نه و تا گلجگ آدمون اوینی که آیندن ده بومن نسل هایی که بعدن بومن چه نور ساین ده بزنون کرده اشتان هویت و اشتان زبونه و اشتان انانان حفظ کرده تشکریم کنم شما که من دعوت کرده البته از قبل از همه چیز ببی چه روز جهانی زبان مادری یا ننه زبونه یا اینه زبونه بین الخلق روژه از ببی و همه کسانی که اشتان هویت زبانی و اشتان قومیت و هویت زبانی حفظ کرده رو به تلاشین تبریک ببوتم و امیدواریم و امیم هسته که چما برنامه اینن اجوری که شما هدفن اوه بزنمون کرده اشتان اینه زبونه و اشتان ننه زبونه یا زبان مادری حفظ کرده رو تلاش بکنون و امیم هسته که موفق بم هدفنده سفتت بپرسم که تولشی زبان ایران از زبانو میونو کمجو ورش کته ایان تولشی زبان چه ایران از زبانو میونو ورش چکنه شما اولنا سوالو جواب دوه یولا وقتی شپینه واقعیت اگر بپیمونه اکادمیک و مفصل و علمی جواب بدمون تولشی زبان ایلا گروه زبانی هنده که معروفه به ایران شمال غربی زبانون یا گروه زبانهای شمال غربی ایران چه تعلق است که بم گروه هنده اچی که بچه ما با برنامهش ربط هسته زبانهای مازنی یا مازندرانی گیلکی، تاتی و تولشی هم قرار گتی نای البته هم دگلا زبانون دلنده مجموعه دلنده زبان تاتی و تاتی زبانه به ایرانه و تولشی زبانش نزدیکی و شباهتش از لحاظ آوایی و از لحاظ گستره واژگانیش خیلی زیاده هست و زبانشناسان معتقدن که ایران فارسی میانه کنک شروع به یعنی همگام و همزمان با شروع زبان فارسی میانه دگل زبون یعنی تاتی و تالشی بونده و کوبارده بده و مورد استفاده مردم قرار گتی نبه حتی این سری از دانشمندون و از زبانشناسون اعتقاد بامه که زبون حتی بخشی از قبل از فعالیت زبانهای فارسی میانن رد پاش هست و مورد استفاده قرار گتی نبه گروه زبانی به گروه زبانی کاسپیان معروفه چون اقوامی که دریای خزر یا کاسپیانی اطراف هدجی ادبین و الان هستین بم نومن زبانشناسین طرفکو معروف بای و مشهور بای چمد دامینه پارس امه که ایران ایان آذربایجان ریسپوبلیکا ده تولشی زبانی وضعیت چکنه اما منطقه اردبیل هنده که زبان تالشی شمالی مرکز ایران قسمت هنده حدوداً به 40% شهرستان نمینه
جمعیت کش تولشونین تشکیل دو بنن و ایو شهر مرزی انبران که مرکز اصلی سکونتگاه تولش زبونونین و چمین دلندن هفت گلت دی همه به شهر مرزی آنبانون مربوط و از نظر سیاسی و اجتماعی ببونین سرویس اجتماعی و سیاسی دونه چمین دلندن هفت گلت دی کبنم نون بارده چمین دلکو ایلا پنه آنبانه یا انبران اولیا که اصولا آنبان اصلا آنبانه با انبران اولیای با از اشاره ایوم کرده که ای هزار نفس سیو ایمینجی سورنده تولشون بچه لاتینی الفبا اساس شونشتر ایلا الفبای تیموکا و شروعشون کرده با الفبا انده هم اشترو کتاب نوشته و هم گازته و مجله چاپ کرده و حتی مکتبین انده که درس بین داده ایوشون کتاب تعلیف کرده بام زبوننده و بام خطنده حتی اگر شما عزیز امسون خبرشون هسته که این پداگوژی ونن لانکوننده چون تشکیل و تأسیس به دانشکده تربیت معلم که ایو و طولش زبوننده هم درس ادن هم کتابون تعلیف بین و همه علمون و موضوعاتی که تدریس بده به زبان یا به لهجه یا به همون زبان تالشی و با الفبای لاتینی نوشته بده با. البته هم موفقیت زیادش دنکشه یه 5 سور 6 سور به دیگه اتفاقاتی اگینی به دنبال این سری فعالیت های سیاسی اجتماعی که فعالیت ناشونگته و اونی که زیادی فکری سوی بین کسانی که روشن فکرشون است به انوشت بین شاعر بین و محقق بین چمون فعالیت ناشونگته و چمونشون ویگلا حتی سرگون کرده یا به اصطلاح تبعیدشون کرده و جو ویلاتون از جمله به قزاقستان و اوی که چشون ناگته و ناهاشتشونه اوین بشتان فعالیت ادامه بدن. استاد شفیقی به شما فکر اساس تولش زبانی کم عاملون تهدید کرده ده؟ چند انسان چند تهدیدون وده چوکو بپه بماندو و زبانی اوگتو؟ اما اخونه سوال ما رو خیلی جالب و قشنگسته بولی که شما شاید برنامه هدفاً ببو که اما همینه بم سوال جواب برسمون سوال نامی که اما چونم بناکارده که طولش زبانه حفظ بکمون چونم بناکارده چه نابودی که جلوگیری بکمون بخصوص که از طرف یونسکو یکی از در واقع ایلا چه زبانون که در معرض انقراض و به قول چون نابود ببه و این دنی بکشه طولش زبونه من پیانه قبل از اینکه با ما ایلا جواب کلی بدم پیاده ایلا مثالی بجنم که ایروننده و دنیو همنده این سری میراث فرهنگی است این که متعلق به کل بشریته یعنی هیچ قومی هیچ ملتی هیچ کشوری نی بنایی و حقش نی او اشتان ملک شخصی بزونه بلکه میراث آبدان تمدن نشونان مثل ملک مشاعی متعلق به همه اقوامین مثلا فرض کنیم اهرام ثلاثه مصر یا مثلا تخت جمشید ایراننده یا جو آثار باستانی که اروپا هسته و آسیا هسته و هند هسته و همه جو ویلاتین هستین اوین دیگه از اختیار و شاید بفتم از انحصار کشورانی که امین ایو واقع بند خارج بند و تعلقش به همه بشریت است و همه بشریت تک تک موظفین و چون وظیفه و اوین رو وجیبه که چه حفظ کرده رو تلاش بکن حالا پیاده من اما که اشاره بکنم طولش زبون همگام دوش به دوش با تمدن بشری شروع کرده و مورد استفادهش قرار گرفته و پیاده من بافتیم که طولش زبون اینا میراث فرهنگی متعلق به کل بشریته چرا اگر اما بوامون تمدن بنورگت زمانه کو شروع بکنمون ابا حالا هار ورنده در بین النهرین با یا در فلات ایران با کورنده با رد پای طولش زبون و چوه ریشان ایو هستیم
و بنابراین این میراث فرهنگی متعلق به همه کسانی که در دایره وسیع تمدن بشری قرار گرفتند. اما همه چیش بکنیم؟ چجوره مشارکت بدمون که اقوام یا ملتون یا کشورون یا دولتون و حکومتون برای اینکه بزنن ام میراث فرهنگی حفظ کرده به چه تلاش بکنن؟ چون ایلا نظرم امی که تولش زبونی باره در تلاش کرده ظاهراً به ایلا تابو اخشش میش بنا که مثلا هر کسی بم زبونی باره در تلاش بکا چود ژرف ساخت یا دیپ استراکچرش ای اهداف سیاسیه اما با همون ام تابو بارش دمون و بجوره الغا بکنون که آقا همه کسونی که بم زبونه بارده تحقیق کردینن حتما هدفش سیاسیشون نی بلکه اون اشتان موظف این زنکی به ایلا میراث فرهنگی میراثی که متعلق به کل بشریت هست چه حفظ کرده رون به تلاش بدون اینکه اهداف سیاسیشون ببود. چرا؟ برای اینکه قوم تالش به عنوان مثال ایلا ورندنی که فقط آذربایجان دا جمع ببون یا ایران انده مثلا گیلون انده یا اردبیل انده ام قوم در سراسر دنیا پخشه و پولو بای و بنابراین هدفشون اوه که ام زبونه حفظ کرده رو تلاش بکن و اوه اشتان میراث فرهنگین زنه ام پیشنهادم امی که اما باید با هر ورنده که جیادمون هر ورنده که حاکمیتی هسته اشتان روش تحقیقات انده و اشتان گفتمان انده باون ایجاه بکنون که هدف چما حفظ یک میراث فرهنگی که گذشتان کو و چما داست مانده و اما رو و یادگار مانده. این اخنس خان بچما تماشا اکن این بچما تعقیب کیون شما رسنه مساج چیچه؟ اما اینکه شما فرمایش کردن اوخونا پیام نچیچه و اوخونا گپ نچیچه از گپ خاصی منی به برنامه مفصل ادامه پیدا بکرد تا ما بزنم کرده کسانی که بم تلویزیون علاقمندین و چه برنامه تعقیب کردن اون روزی بکنن ساق بجون سلامت ببن انشاءالله. و خوس شما کو و تشکر کردمون استاد شفیقی. خدا حافظ. تالیش اینترنشنال تیوی حرمتین تماشا کن شما دقتی گره و تشکر کردمون. با ما کمکتی کرده رو به تالیش اینترنشنال تیوی یوتیوب کانالی سابسکرایب ببنن. شما نیاز بردن به یال خدا حافظ.